ولخات عزمالات ملكال خمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر على سوادي ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات عزمالات ملكال خمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات عزمالات ملكال خمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات عزمالات ملكال خمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات عزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات عزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات عزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات عزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات عزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات ملكا الخمر المين من الأدي اقتحم بسيفي يوالدو تحت الأرض تحت الحجر الأسود ولخات علات إخمينا وعزم الخمر استختر ولخات وعزمالات
ملكال خمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخت الحجر الأسود أولي خاتلات اخمينو عزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكال خمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخت الحجر الأسود أولي خاتلات اخمينو عزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله تخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله تخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله تخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله تخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله تخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله المين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله تخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله تخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا الخمر المين من الأدي اكتاهم بسيفي يوالدو تحت الأرتاخ الحجر الأسود أولي خات الله اخمين وعزم الخمر يستختر أولي خات وعزم الله ملكا
Мелика Эль Хамуру Эль Мина Мин Алядей Эктахум Бесейфи Явалду Тахт Эль Артахт Эль Хаджар Эль Асвальди О Лихат Аллат Эхмину Оазим Эль Хамару Истахтар О Лихат Оазим Улат Мелика Эль Хамуру Эль Мина Мин Алядей Эктахум Бесейфи Явалду Тахт Эль Артахт Эль Хаджар Эль Асвальди О Лихат Аллат Эхмину Оазим Эль Хамару Истахтар, Ой Лихат, Оазимулат, Меликаль, Хамару, Льмина, Мин, Алядей, Иктахум, Бесейфи, Явалду, Тахт, Эль Артахт, Эль Хаджар, Эль Асвальди, Ой Лихат, Алат, Эхмин, Оазим, Эль Хамару, Истахтар, Ой Лихат, Оазимулат, Меликаль, Хамару, Льмина, Мин, Алядей, Иктахум, Бесейфи, Явалду, Тахт, Эль Артахт, Эль Хаджар, Эль Асфальди, Ой Лихат, Алат, Эхмин, Оазим, Эль Хамару Истахтар. Это авторский ритуал Инги Хасроевой, называется «Защита богини Аллат для женщин». Вам нужно будет подготовить черный алтарь, белые свечи, зажечь 2 вида разного благовония, положить круглое одностороннее зеркало. Читать нужно будет столько раз, сколько вам полных лет. Потом все это оставляете до утра. Свечи можно будет потушить гасильником. Через некоторое время нужно будет под дерево отнести красную розу, сладости. Это молча положить и уйти без слов. Этот ритуал поможет вам, если вы испытываете преследование, угрозы, если у вас страх за свою жизнь или за жизнь своих детей, если вы испытываете какие-то притеснения. Обращайтесь к богине Аллат, она обязательно вас защитит, вы будете под ее покровительством. Не забывайте благодарить ее, используйте ритуал. Всех вам благ, будьте под защитой.